بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریندا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ گودا گرمی بڑا تنگ کیتا ہے، لیکن ہݨ صورتحال ہے کہ سجھ شریف جھڑ دے پچھوں لک ڳئے تے صورتحال ݙیہدے پیو، بارش والا ماحول بݨیا ودے، بادل گجدے پئن اور سندھ والے پاسے کنوں ہک تیز بارش اور تیز ہوائیں دی پیش گوئی وی ہے پئی، جیڑھا سلسلہ جنوبی پنجاب وچ انٹر تھی چکے۔ میں دعا منگداں خیر صلا نال اے گزر ونڄے۔ اچھا گودا، ہک باشعور پاکستانی ہووݨ دی حیثیت نال چند ڳالھیں تہاݙے نال کریساں۔ گزارش ہے کہ میݙا پتر، تہاݙا پتر، تہاݙے رشتہ دار، میݙے رشتہ دار، شودے رزق روٹی دے سلسلے دے وچ غیر ملکیں وچ ڳئے ودن، اتھاں کم کریندے پئن، اپݨے خاندان اور اپݨے گھر والیں دی کفالت کریندے پئن۔ میں اے آہداں کہ پاکستان کوں بݨے ہوئے 75 سال تھی ڳئن، اے ممکن کیوں کائنی کہ اوہے ٻال ساݙے اتھائیں رہ کرائیں یا ساݙے درمیان رہ کرائیں، اپݨے ملک وچ رہ کرائیں کفالت کر سڳن اپݨے خانداناں دی؟ ہر ویلے روح ٹنگیا رہ ویندے، دماغ پریشان رہ ویندے کہ او ٻال ساݙے پردیس وچ ودن، مسافری وچ ودن۔ اللہ سئیاں انہیں ݙو خیر کرے۔ 75 سال دا پاکستان تھی ڳئے، ساکوں ہوش سنبھالے ٻہوں ڄہاڑے تھی ڳئے، یکا کنے سݨدے ہنوں پاکستان اپݨے نازک ترین صورتحال کنے گزردا پئے۔ اے نازک ترین صورتحال کݙہیں ختم نہیں تھئی۔ اے میݙے اللہ دا کرم ہے یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان ہے یا اتھاں جیڑھے اولیاء موجود ہن انہاں دے طفیل اے نازک موڑ آئن، اے نازک موڑ گزرین، اللہ کریسی ہݨ ہی گزر ویسن۔ لیکن میں اے سمجھداں کہ سیاسی عمل پاکستان دے وچ جاری رہݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے سیاسی قوتیں کوں دٻا ݙتا ویسی اور غیر سیاسی قوتاں سر اٹھیسن، اوں ویلے تہاݙے یا ساݙے بنیادی حقوق جیڑھے ہن، او متاثر تھیسن۔ سیاست کرݨ ہر بندے دا حق ہے، کرݨی چاہیدی ہے، لیکن سیاست جیڑھے انداز وچ ہݨ پئی تھیندی ہے، ایندا حامی کوئی کائنی۔ جیڑھے ویلے تساں کنے اختیار ہووے، جیڑھے ویلے تساں کنے پاور ہووے، تساں ݙوجھے سیاسی مخالف کوں اچھوت سمجھݨ پئے ونڄو، اونکوں پریس کرݨ واسطے، اونکوں دباوݨ واسطے ہر ممکن حربہ آزماؤ، ہر ممکن قوت استعمال کرو، تے ولا جیڑھے ویلے تہاݙے اتے کوئی اوکھی پیش ہوسی، ظاہر ہے اوہی پرے ونڄ کے تاڑیاں وڄیسن تہاݙے اتے۔ سوچݨا اے پوسی کہ او کیڑھیاں قوتاں ہن جیڑھیاں کل وفاقی وزیر بݨا کریں ود پروٹوکول اساکوں پھریندیاں ہن ایں ملک دے وچ، اور اڄ او کیڑھیاں قوتاں ہن جیڑھیاں اساکوں ڈھکیجݨ دے ݙر کنوں بچݨ واسطے سرعام جیڑھا دوڑیندیاں ودن۔ ہک سیاسی نمائندہ جیں کوں لکھاں دی تعداد لوگ ووٹ ݙے کریں اپݨا نمائندہ بݨا کریں اڳوں ایوانیں دے وچ بھیڄیندن، اے حق کہیں کوں کائنی اوندے کالر کنے پکڑ کریں جیلے مرضی آوے اچھل سٹن۔ جیویں ہر ادارہ اپݨے وقار دے تحفظ دے واسطے یک جان تھی ویندے، کاش میݙے ملک دے سیاستدان وی ایویں اتفاق کر گھنن کہ اساکوں جیڑھا بندہ چلیسی اساں اونکوں جھلیسوں رل مل تے۔ لیکن اے ممکن کائنی۔ اور ہیندا فائدہ غیر سیاسی قوتاں چا کریں تے انہیں شودیاں کوں کٹیندیاں رہ ونڄن، اے کھلے کھندے رہ ونڄن۔ سیاستدان ہن آپت دے وچ گودا اوہ رابا لائی پن، اوہ رابا لائی پن کہ ذی شعور لوگاں کوں شرم محسوس تھیندی ہے۔ بس توں چور ہیں، توں غدار ہیں، توں فلانا ہیں، توں فلانا ہیں، ٻئے ہک ٻئے دے گریبان وٹھی پن، میڈیا تے کھڑن تھئے، اینجھے اینجھے بہتان، ہک ٻئے دے اتے اینجھے اینجھے الزام، بلو the belt ونڄ کے ڳالھیں کرݨیاں۔ اوندا نتیجہ اے ہے کہ کہیں ویلے انہیں کوں وزیر بݨائی کھڑن، کہیں ویلے انہیں دی سپیٹ لوائی ودن۔ انہیں کوں، سیاستدانیں کوں اپݨی بے حرمتی، بے عزتی دا خیال نہیں رہ ڳیا کہ میں یا تساں کیا کر سڳدو۔ ہک بندہ ہا لبنان دا، اوں آکھیا میں ڳیا جاپان دے وچ، اتھاں میں ہک ہوٹل وچ رہیا، اتھاں سوئمنگ پول ہا، میں دھاوݨ ڳیا، میں غلطی دے نال او سوئمنگ پول دے وچ پیشاب کر ݙتا ہے۔ او پاݨی دے وچ کوئی ایسا کیمیکل سٹی کھڑے ہن کہ پیشاب کرݨ دے نال اوندا رنگ جیڑھا ہے یکسر تبدیل تھیا ڳئے۔ او آہدے ہوٹل آلیاں کوں پتہ لڳ ڳئے، انہیں میکوں گھن ڳئے، انہیں میݙا پاسپورٹ چاتے، اوندے اتے کجھ ایسا لکھے نے۔ میں پورے جاپان دے وچ جتھاں ویندا ہمی، پاسپورٹ ݙکھلیندا ہمی، پہلے تاں میکوں ہوٹل نہ ݙیندے ہن۔ او آہدن توں پاݨی دے وچ پیشاب کیتی ودیں، تیکوں اساں ہوٹل نہیں سے ݙے سڳدے۔ او آہدے میں ہک بندے کوں اے صورتحال ݙسی ہے، اوں آکھیے توں اوں ہوٹل دے وچ ونڄ جتھاں سوئمنگ پول نہ ہووے، پچھے شاید تیکوں رہائش ݙے ݙیون۔ او آہدے میں جتھاں سفر کریندا ہم، جیڑھی چیز گھندا ہم، جتھاں انہیں کوں پاسپورٹ غیر ملکی ہووݨ دے ناطے شو کرݨا پوندا ہا، او میکوں ݙیکھ تے آہدن تیں پیشاب کیتے پاݨی دے وچ؟ او آہدے چند ݙیہاڑیں دے اندر میکوں ایویں محسوس تھیندا کہ پورے جاپان کوں پتہ لڳ ڳئے کہ میں پاݨی دے وچ پیشاب کیتے۔ اے ہن قوماں، اے ہن لوگ۔ 75 سال کنے ساݙے ملک کوں نوچی پئن، کھادی پئن، او کیڑھیاں بلائیں ہن، اڄ تئیں پتہ نہیں لڳا۔ جبکہ پاݨی دے وچ ہک بندے پیشاب چا کیتے تاں او چار ݙیہاڑیاں دے وچ پورے جاپان وچ مشہور تھی ڳئے کہ ایں بندے اے کم کیتے۔ اساݙا ایہو پتہ نہیں پیا لڳ سڳدا۔ ملک مقروض تھیندا ویندے، ملک دے اثاثے وکدے ویندن، ملک دے اثاثے مکدے ویندن، اور جیویں ݙس ڳیا نازک صورتحال تھیندی ویندی ہے۔ پتہ کائنی لڳ سڳیا ایہا تھیندی کیوں پئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک چا کریسو، وکھری ڳالھ کوں سبسکرائب چا کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں۔ فی الحال اجازت ݙیو۔ اللہ حافظ۔